رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ول نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے ہر دشمن تے لعنت، بی بی پاک دے ہر دشمن تے لعنت۔ صلوات بر محمد و آل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد۔ صلوات۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ وعلى سيدة الجليلة المخدومة محرومة عن حق ميراث أبيها وسيدة النساء العالمين۔ صلوات وسلامه على حسن المعصوم المسموم وعلى حسين المظلوم الغريب۔ سیدہ دے ٹر ونڄ اکبر میݙی نبھ ویسی، تے میݙی زندگی دا سرمایہ ہن موسم تیݙی شادی دے، نیوی سہرا سڳن دا پایا۔ سید رو رو کے کھڑا آہدے، تیݙے دور دے جانجی میتھوں آ پچھسن، تے تساں اکبر نہیں پرنایا۔ ارمان ایہو پیا کسݨ دو ویندے، تیکوں پاݨی نہیں پلوایا۔ صلوات پڑھو سئیں دی ذات تے۔